اڄ ایں ویڈیو وچ تہاکوں سئیں چولستانی ڳائیں تے راوی دے منجھیں دی خوراک دے بارے ݙسݨ ویندے پئے ہیں۔ اڄ کل جیویں سیالا چلدا پئے، ایندے جوݙل کھویندے پئے ہیں، نال ڳنے دی آڳ ݙے پئی اے تھئی، اے ٹک کے کھویندے کھڑے ہیں، برسین وچ رلا کے کھویندے کھڑے ہیں۔ اے ݙیہدے پئے وے آئی کھڑی ہے ساری آڳ۔ تہاکوں ولا محل وی ݙکھینے ہیں۔ ساݙے چینل تے نویں وے تاں پہلے ایکوں گھنٹی دا نشان دبا گھنو تے لائک we کر چھوڑیسو، جو تہاکوں تازی ترین ولا نویں خبر وی محل دے بارے ملدی رہوے۔ اے ݙیہدے پئے وے، اے ہیوے چولستانی ڳاں۔ اے سئیں او ڳاں دی گابی وے، اے وی چولستانی ہے، خالص ہک نمبر۔ اے سئیں ہݨ اساں فارم تے آئے کھڑے ہیں، نیلی تے راوی دیاں منجھیں تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اے پروں ٻیٹھی وے سئیں راوی دی منجھ۔ اے وچ کھڑی وے ہک جھوٹی نیلی دی۔ اے پروں سئیں ولا، اے سئیں فریزن کراس گابی کھڑی وے تھئی۔ اے چولستانی نسل دی گابی کھڑی ہے۔ اے فریزن دی کھڑی وے سئیں، ساہیوال جیکوں سݙیندے ہیں۔ ایں گابی ہے سئیں ساہیوال تے فریزن دا رلا ہے وے، کراس ہے۔ اے ݙیہدے پئے وے جھوٹ، اے نیلی دی کھڑی وے۔ اے ٻیا سئیں ہݨ تہاکوں لاپڑ کنیاں بھیݙاں وݙے کنے آلیاں ݙکھیندے پئے ہیں ویڈیو وچ۔ اے ݙیہدے پئے وے۔ اے سئیں ٻکریاں کوں ہݨ جوݙل دا گھاہ گھتݨ ویندے پئے ہیں۔ اے سئیں ٻکریاں کھڑیاں وے تھیاں۔ اے ٻکریاں کوں جوݙل دا گھاہ گھت ݙتے سے۔ اے سئیں گجراں آلی دیاں ٻکریاں ہن۔ اے سئیں کھڑی وے ٹیڈی نسل دی ہے۔ ٻیا سئیں اے کھڑی وے تھئی ٻکری، اے بربانی نسل دی ہے۔ اے پیاراں پیاراں ساریاں ٻکریاں ہن پیاں۔ ݙیہدے پئے وے جوݙل کھاندیاں پئن۔